دھی نبی دی رو کے ٻیٹھی آہدی ہے، تیݙی امت دا شہر جو ہے بابا، تیݙی دھی کوں رہاوݨ ݙیندے۔ تیکوں روندیاں پوݨے گھر دے وچ تیݙا سوڳ مناوݨ ݙیندے۔ سئیں راضی ہووی۔ ہک فقرہ، اونویں دے ست اٹھ فقرے ہن، لیکن ایندے اتے ہک لکھیا، ہک پڑھساں۔ تیݙی امت دا شہر جو ہے بابا، تیݙی دھی کوں رہوݨ ݙیندے نہیں۔ بی بی آہدی ہے، تیݙی مونجھ توں حسن حسین میݙے، تیݙے منبر کوں ݙیکھݨ ویندن تاں منبر تاں دور ہݨ مسجد وچ میݙی جوڑی آوݨ ݙے۔ بی بی آہدی ہے، بابا منبر تاں دور ہݨ مسجد وچ۔ جی میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ تیݙی مونجھ توں حسن حسین میݙے، تیݙے منبر کوں ݙیکھݨ ویندن تاں منبر۔ میݙے پاسے ݙیکھ، اے دعائیں دی قبولیت دا ویلا، جھولی چائی کھڑاں۔ میکوں ہک حاجی ݙکھا جیڑھا مسجد نبوی اچ ڳیا ہووے تاں منبر رسول دی زیارت کیتے بغیر ول آیا ہووے۔ میڈیا تے پیا ڳالھ کرینداں۔ تینوں 1400 سال توں بعد نبی دے منبر دی زیارت ثواب لڳدی ہے، اجر منگدا ہے۔ تیکوں نبی دی مونجھ آندی ہے، جیڑھے ہک ݙیہاڑا پہلے نانے دی جھولی اچ ٻہندے آئے۔ کجھ ݙیہاڑا منبر تاں دور ہݨ مسجد وچ میݙی جوڑی آوݨ ݙیندے۔ اکھیں وس پئین نا سارے دے، اکھیں وس پئین نا۔ اے دعا دی قبولیت دی سند ہے۔ دعا دے ہتھ بلند کر، سارے دعا دے ہتھ چاؤ بھئی، جلدی کرو، دعا دی قبولیت دا ویلے۔ دعا منگی کر، شالا کہیں دی دھی زخمی نہ ہووے۔ بابا جی، پوری تاریخ انبیاء دا ذمہ دار۔ 1.25 لکھ نبی ہن، کوئی تھوڑے نہیں۔ 1.25 لکھ نبی، 1.25 لکھ نبیاں چوں سوائے سردار الانبیاء دے کہیں دی دھی زخمی کوئی ناہی۔ اے نماز دا ویلا تھی ڳئے، یقیناً نماز دا وقت ہے، تھوڑی جی دیر دے بعد نماز دا۔ اونویں منے تاں تہجد دا وقت ہے۔ تے سردار الانبیاء دی تہجد گزار دھی۔ اللہ اکبر۔ ہک رکعت کوں ذہن اچ گھن آ، پوری نماز نہیں۔ تکبیرۃ الاحرام کریندے، شریعت رسالت مآب ہے۔ اے ݙوہیں ہتھ تیݙے کناں دے برابر ہوون، تکبیرۃ الاحرام کریں، اللہ اکبر آکھیں۔ کݙاں سوچیے جیندا ہک پاسے توں نہ ہی چودا، جیندا ہک ہتھ پاسے توں نہ ہی چودا۔ اڳلی ڳل، قیام دے بعد ہوندا رکوع، رکوع توں بعد وت قیام برکوع متصل، ولا ویندے توں سجدے اچ۔ جاڳ لحظے دے بعد تیں مصلے تے ہووݨا ہے تے میں گناہگار دے لفظ یاد آسن۔ انسان